اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا ہنائی غزوہ احد ٹی رسول پاک صلی اللہ علیہ وسلم نا طرفا مون ٹی کس اس افک۔ دا سیڈا حضرت قتادہ توسنے، پٹھی نا سیڈا سیدنا ابو دجانہ توسنے۔ اللہ اکبر۔ حدیث پاک ٹی بریک کہ حضرت قتادہ توار کیک کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ننا نیام ٹی اسک۔ ای داسہ نا ڈیوٹی تسٹہ کہ سرکار نا چہرہ غا، چہرہ کنے بچفوئی ارے۔ اور ابو دجانہ نا مون اے سیڈا اسک، او تینا پٹھی ءِ تسس کہ کنا سیڈا نبی پاک نا پٹھی ءِ کس اس تکلیف تف۔ چہرہ نا سیڈا یکو صحابی نا ڈیوٹی، پٹھی نا سیڈا ایلو نا ڈیوٹی، راستیکو سیڈا ایلو نا ڈیوٹی، چھارمیکو سیڈا ایلو نا ڈیوٹی۔ حضرت قتادہ فرمائفک کہ ہرا وخت آ کنے تیر لگا، اسہ تیر اس بننگ ٹی اسک، ای ہراٹ دوئی ءِ بڑزا کریٹ، شاید کہ رسول پاک ءِ لگپ، ای تینا چہرہ ءِ مونی کریٹ۔ چہرہ ءِ مونی کریٹ، دا تیر بس کنا خن ٹی لگا۔ اور ہرا وخت آ کنا خن ٹی لگا، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا بے اختیار مبارک آ خن تان خڑینک آک بہنگ شروع کرے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہوغنگ ءِ شروع کرے۔ اور حضرت قتادہ رضی اللہ عنہ حسین و صحابی اس اسک۔ تو فرمائفک کہ بالکل کنا خن ئنا دا ہرا ایرت ءِ دا دوٹی کنا اسک۔ اللہ نا محبوب ہوغنگ ءِ شروع کرے تو انت ہرا وخت آ رسول پاک نا غلام آک جیل ٹی اسر، رسول پاک دافتے کہ ارمان کتو؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم امت اخس دوست ءِ، ناموس رسالت نا حفاظت کروکا اخس دوست ءُ، ختم نبوت نا حفاظت کروکا اخس دوست ءُ کہ اللہ نا محبوب تو اوفتے کہ خڑینک بٹک۔ اور دا ہموفتے انت پارہ تہ ہندا طریقہ اٹ شہید کریر۔ ہشت فیض آباد ٹی پاروسکہ دا مسلمان ہی الوسو۔ ای جند کنا موجود اسٹہ، ہرا انداز اٹ کہ او شیلنگ کریر، اینو کشمیر کے کریرک نا، کشمیر کے اگر دافتے ٹی داخسو انت پارہ دا توفنک آتے ہنداڑے بڈ کیرک۔ کشمیر کے انت مسنے تا، بابری مسیت کے انت اس کریر، قرآن پاک نا بے حرمتی کے انت اس کریر، ہرا گڑا ءِ دا کتنو۔ اور دافتا مقصد بھی ہندادے کہ مسلمان بالکل خنتے شیف کیر، ہنت نن پان ہمو ہن کین، لیکن یاد تخ تہ رسول پاک نا غلام آک حاضر ءُ۔ ہر دور ٹی حاضر ءُ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا غلام آک دا اسکا اوخس بھی ہنتنو، ختم متنو کہ دا ملک ٹی کس اس ختم نبوت نا زیہا ڈاکہ خلے، دا ملک ٹی کس اس رسول پاک نا ناموس ءِ چیلنج کے، دا ملک ٹی کس اس نبی پاک علیہ الصلوۃ والسلام نا دین ءِ لاوارث سمجھے۔ نہ، نہ، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا نظر عنایت ارے، دا ملک ٹی ختم نبوت نا قانون ٹی کس جرأت ہی مروف۔ اللہ اکبر۔ حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ نا ہرا وخت خن ٹی لگا، اللہ نا محبوب ہوغنگ ءِ شروع کرے، قتادہ ہرفے خنے اللہ نا محبوب نا بارگاہ ٹی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دا خنے کنا، دا خنے کنا۔ اللہ اکبر۔ سرکار دو عالم، نور مجسم، فخر بنی آدم صلی اللہ علیہ وسلم دعا کرے، یا اللہ، دا قتادہ تینا خنے نا نبی نا چہرہ نا حفاظت کننگ کن قربان کرے۔ اللہم قِ قتادۃ کما وقی وجہ نبیک۔ یا اللہ، نی قتادہ نا چہرہ نا حفاظت ءِ کیس کہ دا نا نبی نا چہرہ نا حفاظت ءِ کرے۔ دانا چہرہ نا خوبصورتی دا خن نا وجہ غان اسک، دانا چہرہ نا خوبصورتی ءِ برقرار تخس۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اللہ اکبر۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم دعا کرے، یا اللہ، اللہم قِ قتادۃ کما وقی وجہ نبیک۔ یا اللہ، قتادہ نا چہرہ نا حفاظت ءِ کیس، اونا خوبصورتی ٹی ہچو کمی مف، انتئے کہ او نا نبی کی تے قربانی تسنے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تینا لعاب مبارک ءِ خلک حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ نا خن ئنا جاگہ غا۔ تو خن ہنداخس خوبصورت مس، اللہ نا محبوب نا مبارک آ دو لگاسس اور او خن ناموس رسالت کہ استعمال مسس۔ یاد تخ تہ مسلمان، اینو کس اس تینا قوم ئنا زیہا فخر کیک، اسٹ اس تینا مست ئنا جنگ ئسے نا زیہا فخر کیک، اینو کس اس تینا دزی سے نا زیہا فخر کیک، اسٹ اس تینا گندہ غا کاریم نا زیہا فخر کیک، لیکن حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ نا نسلا بعد نسل اولاد آک فخر کریرہ کہ ننا پیرہ حضرت قتادہ ہمود اسک ہرا تینا خن نبی نا ناموس کے قربان کریسس۔ اگر کس اسے فخر کروئی ارے تو دا فخر کے کہ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا ناموس کی انت اس کرینٹ، ہرا جیل آتے کٹا، ہرا نبی پاک علیہ الصلوۃ والسلام نا ختم نبوت کے شہید مسر، اوفتا پد والا بالکل فخر کننگ کیرہ کہ اللہ اوفتے دا شان عطا فرمائے۔ حضرت سیدنا عمر بن عبدالعزیز نا زمانہ پاک ٹی حضرت قتادہ نا نواسہ اس، اسہ روایت ٹی ارے کہ حقی نواسہ اس، ایلو ٹی ارے کہ حضرت عمر بن عبدالعزیز نا زمانہ ٹی حقی آ نواسہ اس، ایلو ٹی ارے کہ نہ اونا نسل نا اسٹ اس اسک۔ تو حضرت عمر بن عبدالعزیز خنا تہ فرمائفے کہ نی دیر اس؟ تو دا پاتو کہ ای قتادہ نا نواسہ اٹ، بلکہ دا تینا تعارف ءِ ہندا طریقہ اٹ کرے کہ بابا کنے چارس ای دیر اٹ، انا ابن الذی سالت علی الخد عینہ، ای ہمونا مار اٹ ہرانا خن کہ اونا کل کنا زیہا بس۔ نبی پاک نا ناموس کہ اونا خن کل کنا تہ زیہا بس، رخسار نا زیہا بس، فردت بکف المصطفی احسن الرد، نبی پاک نا مبارکہ دو ئنا وجہ غان واپس بہترین طریقہ اٹ ہمو جاگہ غا لگا۔ اے ہے۔ فرمائفے، فعادت کما کانت لأول امرها، فیا حسن ما عین و یا حسن ما رد۔ فرمائفے، اللہ نا محبوب نا مبارکہ دو ئنا وجہ غان خن تینا جاگہ بس، دا چنا توار کننگ ٹی ءِ، فیا حسن ما عین، سبحان اللہ، امرو خن اس اسک اور امرو اونا واپس مننگ اس اسک۔ اگر فخر کروئی اسک تو ہموفک فخر کیر ہرا اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ناموس کے قربانی تسنو، ہرا رسول پاک نا ختم نبوت والا تا زیہا حملہ کرینو، او دا ہیت ءِ کپس کہ نن بھلو انت پارہ تہ اسلام ءِ چاہوک آکن، نن بھلو انت پارہ تہ ریاست مدینہ نا انتون چلفوک آکن۔ نہ، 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 ریاست مدینہ نا رے آن بھی دافتے واقفیت افک۔ ریاست مدینہ نا رے آن بھی دا واقف افس کہ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا رست ءِ ننے اسہ سفر اسے ٹی اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ دا قافلہ نا کس اس حفاظت ءِ کرو۔ کنز العمال ٹی لکھوک ءِ، ابو داؤد شریف ٹی دا حدیث پاک لکھوک ءِ۔ حضرت سیدنا انس بن مرثد الغنوی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نا محبوب فرمائفے، من یحرسنا اللیلہ، اینو نن کہ ننا کس اس حفاظت ءِ کیک؟ تو ہندا حضرت سیدنا انس بن مرثد عرض کرے، یا رسول اللہ، ای حاضر اٹ، ای حاضر اٹ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، اچھا، تو گڑا نی دہن کرک، دا مش ءِ خنسک، دا مش ئنا زی آ ہن لگہ، سواری ءِ تینا ہفک، ہلی ءِ تینا ہف، بالکل ہمے چوٹی آ تہ لگہ۔ دا اینگی ہرسا کیس، دشمن آ نظر کیس، صحابہ کہ اسکا داڑے آرام کیرہ شام ئنا، دافتا حفاظت ءِ کننگ اور کنا حفاظت ءِ۔ ہاؤ سائیں، رست ءِ ننے دا حفاظت کرے، ہلی ءِ تینا رم تسک، ہناکہ ایڑسکا بسک داڑسکا، ہناکہ ایڑسکا بسک داڑسکا۔ سہب تما، سہب ئنا نماز سنت آتے اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم خوانار۔ کنز العمال ٹی دا حدیث پاک موجود ءِ۔ سنت آتے خواننگ آن پد صحابہ تان ہرفیر کہ دا استو نا نما سنگت بسنے، اونا حال حوال کس اس نما محسوس کرے، صحیح سلامت ءِ، خننگپک داڑسکا بتنے، سہب تما۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، داڑسکا تو بتنے۔ اچھا، چلو با، تکبیر ایتبو، نماز جماعت۔ ہرافتا جماعت چلنگ ٹی اسک، دوران نماز نبی پاک علیہ الصلوۃ والسلام، فجعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو فی الصلاۃ، نبی پاک نماز نا تہٹی، یلتفت الی الشعب، ہندا گھاٹی نا طرفا، ہندا مش ئنا طرفا نماز نا تہٹی ہننگ ٹی اسک کہ دا غازی ہرا ٹائما برو ناموس رسالت والا۔ دوران نماز نبی پاک علیہ الصلوۃ والسلام رب ئنا بارگاہ ٹی ءِ، لیکن تینا غلام نا طرفا بھی ارے کہ کنا غلام ءِ تو کس اس تکلیف تو تتنے۔ ہرافتا جیل آتا تہٹی اگر کس ئسے نا زیہا ظلم مس، ختم نبوت دھرنا ٹی کس ئسے نا زیہا ظلم مس، اوفتے اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ہننگ ٹی اسرہ۔ اگر اللہ نا محبوب دا صحابی ءِ دوران نماز استان دپک، بلکہ یلتفت الی الشعب وہو فی الصلاۃ، نماز نا تہٹی ہننگ ٹی ءُ، ہرافتا نماز مس تو داسہ ہلی نا توار بس، گھٹپ گھٹپ پارہ نا توار بس۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم فرمائفے، بابا بس نما سنگت بس، سنگت نما بس۔ سنگت مونی بس۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، ہاں، استو رستے ننے حفاظت کریس یا آرام کرینس، خاچانس؟ حفاظت ٹی پہرہ ٹی کمی بیشی کریس؟ پا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صرف حاجت اس کنے تمانے گڑا شیف دڑنگانٹ۔ نماز اسے نا ضرورت تمانے کنے، تہجد نا، ایلو صحب نا نماز اتنا خوانانٹ، بس۔ ہمے زی آ ہراڑے نم آرڈر تسنے ہموڑے مسنٹ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم آخری کو ہیتے، تقریر بھی ختم۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے کہ اینو آن بعد انس بن مرثد نی ہنت کاریم اس کیس یا کپیس، اللہ نا زی آ جنت واجب کرینے۔ اللہ رب العالمین تینا محبوب صلی اللہ علیہ وسلم نا صدقہ اٹ ناموس رسالت نا ہرا شہیداکو، ہرا ختم نبوت نا شہیداکو، ہرا ناموس رسالت کے کاریم کننگ ٹی ءُ، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا دعا تا برکت اٹ اللہ اوفتا دعا تے، اوفتا کاریم تیٹی مزید برکت عطا فرمائفے اور او شہید آتا درجات ءِ بلند فرمائفے۔ دا محلہ والاک، دا پیش امام حافظ نذیر احمد صاحب، دانا علاقہ والاک، دانا مقتدیک کل مبارکباد نا لائق ارے کہ اللہ پاک نمے دا سعادت نصیب کرے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا میلاد شریف اور میلاد شریف تو انا اوار اوار اونا غلام آک ہرا کہ ہندا ہی دے کہ شہید مسسو فیض آباد ٹی، اوفتے یاد کریر، ایصال ثواب کے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔